قمر قتال پوری، سئیں قمر قتال پوری صاحب، قتال پور توں تشریف گھن آئے، سئیں قمر قتال پوری صاحب۔ السلام علیکم۔ ݙو دی ݙو ڳالھاں اسے فورم دے حوالے نال۔ جیویں کوئی کوئی کم ایسا ہوندا ہے، محشر توڑی یاد رہندا ہے۔ جیندی واحد مثال ہے، مرحوم بھٹو صاحب پنج مرلے ݙتے ہن۔ اڄ کوئی وگھہ دے وچ اگر پنج مرلے بھٹو والے زمین دے۔ اسے طریقے نال جیڑھا کم بھائی اجمل خاموش تے زاہد صاحب کیتا ہے، میری سمجھ دے مطابق جتھے ساݙا سوچ مکدا ہے، اتھوں خاموش تے شروع ہوندا ہے۔ ہمیں ساݙے عزیز ہن، محترم ہن، اللہ انہاں کوں خیر جزا ݙے۔ میں اسے تقریب دے حوالے نال ترے ݙوہڑے لکھے، ترے فی البدیہہ۔ کتاباں وچ آ جاسن، مبارک ہی آ جاسی ساری شے۔ نہایت توجہ، چل صاحب، میں صاحب نہایت توجہ کریسو۔ شاعر آہدے قمر حقوق دے لئی کٹھے ہوئے ہیں اڄ اتھ سارے۔ رائٹرز دی ٻیڑی صدقے پنج تن دے لیسی اللہ پاک کنارے۔ کونہے زندگی حضرت نوح جتنی، جیون خاموش تے زاہد پیارے۔ کسے سچ فرمایا ہے، ہوندے ہن سڄݨاں دے سڄݨ سہارے۔ اکھیں نال بجھارت تے سیت دی اڄ کیتی سڄݨاں ہے تقریب اے۔ ساݙی دعا اے جاہ جاہ مدد کریسی، اللہ پاک دا پاک حبیب اے۔ اللہ اتنا قمر مقام ودھائیندئی، جیڑھے سݙدن یار حبیب اے۔ اللہ اتنا قمر مقام ودھائیندئی، جیڑھے سݙدے یار رقیب اے۔ منظور سیال تے شاکر کاشف، تہاݙا ہوسی چوݨ نصیب اے۔ تے مہماناں واسطے، صدقے عربی دے جیندے رہن، اللہ نواز تے چوہدری حنیف اے۔ اے ادب دے نال انج ہر ویلے ہن، جیویں قافیے نال ردیف اے۔ مہربانی۔ اے ادب دے نال انج ہر ویلے ہن، جیویں قافیے نال ردیف اے۔ ساݙی نیت دی وجہ توں قسم خدا دی، ہو ڳیا ہے ادب ضعیف اے۔ انہاں مخلص بندیاں توں زندہ رہسی، لا لوین زور رقیب اے۔ مہربانی۔